السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. درس اليوم سوف نتناول لو غارديان دو زون. لو غارديان دو زون في هذا النص راح نستخرج لو سوجي. لو سوجي هو موضوع اليوم. لو سوجي دو لا فراز كي. لاحظ معي بوزيد اي لو غارديان دو زون. هذه أول جملة. Il adore les animaux. ثاني جملة. Le matin, il nourrit les perroquets. ثالث جملة. Il nettoie aussi les cages. ثالث جملة. Au moment de la douche, le petit éléphant est content. Il y a aussi Maya. C'est sa gazelle préférée depuis que sa patte est blessée. Elle ne court plus vite. C'est une bête fragile. إذا من خلال هذا النص راح نتطرق إلى الفاعل le sujet de la phrase qui. Bouzid est le gardien de zone. Qui est le gardien de zone؟ من هو حارس de zone؟ هو بوزيد. Le gardien adore les animaux. Qui adore les animaux؟ إذن le gardien adore les animaux. Il nourrit les perroquets. إذن qui nourrit les perroquets. لاحظ معي بوزيد le gardien و il. بوزيد هو السوجي هو الفاعل. إذن أي اسم في البداية دائما في البداية يكون الفاعل سوجي دائما يكون مش يعود في الوسط تقول هذا السوجي يكون في البداية. يسموه هذا نوم بروبر. بوزيد علي محمد رؤوف أي اسم من هذا يسمى سوجي بصح لازم يجي في البداية. مثلا نقولوا مامون بريبار لو غاتو. مامون هاي جاية في البداية إذن هذه سوجي. لو غارديان أدور لي زانيمو. لاحظ لو غارديان نوم كومان هنا معاه ديتيرمينون إي لو نوم. ديتيرمينون إي لو نوم معاه لو ومعاه غارديان هذو مع بعضهم يسمى نوم كومان. Il nourrit les perroquets. Il nourrit les perroquets. هنا il تلقاو il ولا جو ولا elle ولا نو في البداية. لازم في البداية مش تلقاوها في الوسط وتقولوا هذه السوجي. لازم يجي السوجي في البداية في بداية الجملة. هذا يسمى le sujet. Regarde Maya et sa gazelle préférée. Maya هاي اسم نوم بروبر. إذن هاي جات كيما بوزيد. مايا بوزيد لبنى عائشة كيجوا في البداية يسمى سوجي. لا غازيل regarde لا ديتيرمينون والغازيل نون معناها نوم كومان. إذن هذا ثاني سوجي كيجوا في بداية الجملة. هذو قاعدين كيجوا في بداية الجملة هما السوجي. Elle est fragile. Elle هاي أيضا سوجي. pronom personnel. Elle, je, il هادو كل يسموا سوجي. إذا السوجي يجي في بداية الجملة وما يكونش في الوسط وتقولوا هذا سوجي. إذا سوجي أنواع. كاين نوم بروبر كاين نوم كومان كاين pronom personnel. إذا دوك نفهمكم في الدرس يعني كتبتلكم في ورق. لاحظ معي لو سوجي. مثال بوزيد اي لو غارديان دو زون. لاحظ بوزيد هذا بوزيد نقولوا له نوم بروبر. مثلا تلقى بوزيد ليلى أحمد بشرى نادية تلقاو هذا اسم إنسان هو نوم بروبر يجي في بداية الجملة. إذا مثال آخر il nourrit les animaux. تلقاو ضمير je tu il يسمى pronom personnel. إذا هذا تلقاو في بداية الجملة أيضا سوجي. لو غارديان لاحظ تلقاو لو تلقاو غارديان ولا تلقاو لا غارديان. ديتيرمينون زائد نوم تسمى نوم كومان. لاحظ سوجي كاين 3 أنواع. كاين pronom personnel هذو أحفظوهم. pronom personnel
هاني كتبتهم لك جو تو الإيل والآل والنو والفو والإيل والآل. وكاين نون بروبر أمينة نادية سارة محمد اسم إنسان تلقاوه اسم إنسان بصح لازم قلت لكم في بداية الجملة ما يكونش في النهاية ولا في الوسط تقولي هذا سوجي. نوم كومان لو غارديان ليلاف مثلا ليلاف لي زيلاف تلقى مثلا ديتيرمينوشن هادو تتحفظوهم لو لا لي ان اون سو سات سات سي ما mon mi ta ton ti sa son si notre nous votre vous leur زائد اسم لازم يكون معاهم اسم هذا يسمى أيضا سوجي يجو في البداية. نعطيكم تمرين هاو التمرين مدوهولنا هنايا التمرين مدوهولنا هنايا ها ياسين ام فواغ لي زانيمو ها وين هو سوجي سوجي وين هو ياسين ام فواغ هنا إذا ياسين هو سوجي له هو نون بروبر اسم إنسان ان فاتر دوزون سا جيراف هاي سا جيراف هي أيضا سوجي لأنها نوم كومان. سا قلنا ديتيرمينو هنا قلنا سا لي لا لي أحفظوهم هذوك سا جيراف ديتيرمينو زائد نوم سا جيراف هاهي سوجي. بريفيري إي مالاد elle est blessée elle هاهي سوجي لأنها pronom personnel إذن elle pronom personnel سوجي بصح لازم تكون في البداية. هاي كاينة نقطة هنا هاي جات في البداية إذن هذه سوجي. ياسين هاي جات في البداية سا هاي جات في البداية هذه جملة منتهية لازم يكونوا في البداية مش تكون في الوسط وتقول هذا راه سوجي. مفهوم الدرس ما تنساوش وفهموه مليح.